بٹ the colony تک پہنچ ڳئے۔ رجب بٹ the جیلے کالونی تک پہنچ ڳئے، جیویں سامݨے پھل کھڑے تے ماشاءاللہ اے لاہور دا ماحول۔ ایسا والد جیڑھا ہے بزرگ، او یار کافی غصے نال، رجب بٹ تک تاں پہنچا ݙے، اوندے تک تاں میری آواز پہنچا۔ میں رجب بٹ they گھر ڳیا، میرے نال کیا واقعہ پیش آیا، تہاکوں اے وی اڄ دی ویڈیو چ انشاءاللہ ݙساوݨ والا، ہور اے ݙساوݨ والا کہ میری زندگی دے وچ ہور خطرناک خطرناک کیڑھے واقعے پیش آئن، سارے انشاءاللہ اڄ دی ویڈیو دے وچ ڈیٹیل نال واقعے شروع کرݨ والا۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بختل تے اڄ دا مزیدار تے نواں جیہا ولاگ کرینے ہیں شروع۔ اڄ دے ولاگ وچ میں اپݨی لائف سٹوری ݙساوݨ والا، میرے نال وی اس ولاگنگ دے لحاظ وچ کیڑھیاں کیڑھیاں مشکلات دا سامنا کر کے الحمدللہ اس سٹیج تے پہنچا۔ آخر میرے نال کیڑھے کیڑھے مشکل وقت پیش آئن۔ رجب بٹ they گھر ڳیا، اتھاں میرے نال کی تھیا۔ ماشاءاللہ الحمدللہ ماہ رمضان آوݨ والا ہے۔ پچھلے ماہ رمضان دے وچ اساں ڳئے سے رجب بٹ they گھر۔ رجب بٹ توں پہلے تہاکوں ہک خطرناک واقعہ ݙسیندا پیا، جیڑھی زندگی دے وچ الحمدللہ ساکوں نویں زندگی ملی ہے۔ ٻہوں خطرناک واقعہ۔ شہزاد لوہا پاڑ، حکیم شہزاد لوہا پاڑ، کون نہیں ڄاݨدا اوکوں؟ اوندی اساں شادی تے ویندے پئے سے، تقریباً 2، 3، 4 مہینے گزر ڳئے ہوسن۔ اوندی شادی تے ویندے پئے سے، تساں ولاگ ݙٹھا ہوسی، میں لائی ݙیساں۔ اوندی شادی تے ویندے پئے سے شجاع آباد۔ جیلے اساں ملتان پہنچے، ملتان پہنچݨ توں بعد اساں چڑھ ڳئے سے کوچ تے۔ اے تساں واقعہ دل نال سݨنا، اساں کوچ تے جیلے چڑھ ڳئے سے، کوچ والا یار، کوچ والا تہاکوں پتہ ہے، او سواریاں لݙی آیا تے لݙی آیا، او سواریاں ٻلہائی آیا تے ٻلہائی آیا یار۔ جیلے سواریاں فل تھی ڳیاں، اس کوچ بھڄا رکھی۔ کوچ بھڄائی یار، پتہ نہیں اوندی قصور ہے، کوچ آلے دی ہے یا اڳلاں دی قصور ہے۔ اڳوں آ ڳیا ہک ٹرک۔ ٹرک آوݨ دے باوجود ٹرک آ ڳیا، ٹرک توں بعد اڳوں آ ڳیا ہک رکشہ۔ تے اس سائیڈ تے ہوٹل، تے ہوٹل تے وݙے وݙے ٹرک کھڑے ہوئے ہن، جیڑھے سامان شامان لوڈ کریندے ہن یا مسے بھوں وغیرہ۔ تاں او اڳوں کھڑے ہن۔ اس کوچ آلے توں بھاویں بریک نہیں لڳی، اوندی بریک فیل تھیوݨ دے باوجود اڳلاں کوں اس بچائے، بچاوݨ دے باوجود جیڑھے ٹرک ہوٹل تے کھڑے ہن، انہاں دے وچ اس اپݨی کوچ ونڄݨ ݙتی ہے۔ اساں ݙو سوار ہاسے، شجاع آباد ویندے پئے ہاسے، تساں ویڈیو ݙٹھی ہوسی۔ جیڑھی کوچ جیلے وچ لڳی، الحمدللہ ساکوں کجھ وی نہیں تھیا۔ الحمدللہ، اللہ دا شکر ہے، کافی سارے لوگ ہور زخمی تھی ڳئے ہن۔ میں اکا ڈس ہارٹ تھی ڳیا ہم، یا اللہ، اللہ میرا، میرے نال کتھی ڳئی، اتنا مشکل وقت ہے اس ݙیہاڑ۔ اگر ساݙے کول نا اس ٹائم کجھ وی نہیں، اگر اساں اتھاں فوت تھی ویندے سے، گیس آلی ہائی ݙوجھی، گیس آلی ہائی یار کوچ، میں ہݨ زبان لڑکے، گیس آلی کوچ ہے، اگر اتھاں اگر کجھ ساکوں تھی ویندا، ساݙا پچھے اطلاع کون کرے، کجھ وی ساݙے کول کشے وی کونے، اللہ معاف کرے، او ݙیہاڑا ساکوں نہیں ملدا۔ اساں اوندی شادی تے تاں پر ڳیوسے، پر ڈس ہارٹ تھی کے ڳیوسے۔ او جیڑھے وچ کافی سارے لوگ زخمی تھی ڳئے، اساں پچھلیاں سیٹاں تے ٻیٹھے ہاسے، میں تھوڑی جہی لت تے خراش لڳ ڳئی، ہور الحمدللہ میکوں کجھ وی نہیں تھیا۔ او مشکل توں مشکل ترین وقت ہائی۔ تے ہور اس توں اڳلا مشکل ترین وقت تہاکوں میں ݙساݨا، رجب بٹ۔ رجب بٹ they گھر ڳیا تے میرے نال کے واقعہ پیش آئے۔ کوچ توں بعد اساں اوندی شادی تے ڳیوسے، پورا ولاگ بݨایا سے۔ اساں آکھیا یار لوگاں کوں نہ لڳے، اساں آپ ڈس ہارٹ نے سے۔ الحمدللہ ساکوں کجھ وی نہیں تھیا۔ تے اس کوچ دا میں ولاگ ہی کوئی نہیں بݨایا یار، میں فل ایویں سمجھ سیڈ تھی ڳیا، اتنا مشکل میرے تے وقت آیا یار۔ ہݨ سارے دوست انتظار کریندے ٻیٹھے ہن، آخر کار توں رجب بٹ they گھر ڳئے، تیں نال اتھاں کے واقعہ پیش آئے، آخر کار تیں نال رجب بٹ نے کیا سلوک کیتا ہے۔ پوری ویڈیو دے وچ انشاءاللہ ڈیٹیل ݙساوݨ والا۔ میں رجب بٹ they جیلے الحمدللہ ساݙے کول 13,000 روپیہ جیب وچ آوے، میرا ماموں آہے تے میں ہم رجب بٹ they گھر۔ اساں تیار تھی کے لڳے ڳیوسے، رجب بٹ سانوں سݙا بھئی افطاری تے آ ونڄو ہے۔ اساں خوش تھی کے لڳے ڳیوسے بھئی رجب بھائی کوں پئے ملدے ہیں، وݙے یوٹیوبر کوں بڑی خواہش ہے یار۔ رجب بٹ they گھر ڳیوسے، جیلے الحمدللہ ساݙا تقریباً 1500 روپیہ لڳا ہئی، تقریباً اڳاں لاہور تک، لاہور توں 1500 اتھاں جیلے اساں لاری اݙے لاہور وچ پہنچے سے، پتہ نہیں یار انجھاں جیڑھے اڳلا بندہ ساکوں موٹر سائیکل والا ملا، اس آکھیا رجب بٹ the colony تک تہاکوں میں گھن کے ویساں پورے 3000 روپے نال۔ 3000 روپیہ اساں اوکوں ݙتا، رجب بٹ the colony تک پہنچ ڳئے۔ رجب بٹ the جیلے کالونی تک پہنچ ڳئے، جیویں سامݨے پھل کھڑے ہن، تہاکوں میں ݙکھائے۔ الحمدللہ اساں رجب بٹ they گھر پہنچ ڳئے۔ جیلے اساں پہنچے، ایہو کجھ میں ݙکھایا، الحمدللہ رجب بٹ they گھر پہنچ ڳئے۔ افطاری آلے ݙینہہ، افطاری کینسل دا اساں سݨا، اساں رجب بٹ they گھر پہنچ ڳئے۔ جیلے اساں ایہو کجھ میں ݙکھایا بھئی ویور، اے اساں رجب بھائی دے گھر پہنچ ڳئے، تہاکوں تھوڑا آرام نال سمجھاواں۔ رجب بٹ they جیلے او رجب صاحب دا والد جیڑھا ہائی بزرگ، او یار کافی غصے نال نکل آیا، یار تیں ولاگ کیوں بݨائے، ویڈیو کیوں بݨائی؟ اساں اڳوں ونڄ کے اساں آکھیا چاچو اساں رجب بٹ نال ملاقات کرݨ آلے ہیں، آئے ہیں تہاکوں محبت کرݨ آلے ہیں یار۔ اے اساں سمجھدے ہیں کہ لوگ زیادہ آندے ہن، پتہ نہیں اس ݙیہاڑ غصے ہن کے ہن، اوندے والد ساتھوں موبائل کھس گھدا۔ موبائل کھسݨ دے باوجود کافی ساریاں اساں انہاں اس دیاں منتاں کیتیاں، اتنیاں ویور منتاں کیتیاں، ساݙا بڑا مشکل نال اس موبائل ݙتا۔ تے اساں جیڑھی لاہور دی ویڈیو بݨائی ودے ہاسے، او ہی ساݙے کول انہاں ڈیلیٹ کروا سٹی ہئی۔ ہور جیڑھی ساݙی اساں اتھاں ہک کلپ بݨایا، ہک سین تقریباً 15 سیکنڈ دا بݨایا بھئی رجب بٹ تے۔ اساں گھر پہنچ ڳئے۔ او وی ساکوں ڈیلیٹ کر کے ساکوں دھکے مار کے اتھوں کڈھا۔ میکوں اس ݙیہاڑ اتنا افسوس تے اتنا ڈس ہارٹ تھیا، میں آکھیا یا اللہ، جیکوں ترقی ݙیندے تے اوکوں تھوڑا جیہا شعور وی ݙتا کر چا۔ پر اللہ پاک انہاں خوش رکھے یار، جیڑھا انہاں ساݙے نال کیتا ہے، بخیر ہے یار، چھوڑ پرے، وݙے گھر تے وݙے رولے یار۔ میں کݙاہیں ڈس ہارٹ نہیں تھیا، ول میں اتھے ولاگ کیتے، اینڈ سکرین ولاگ ݙیکھساں، سین ہی ݙیکھ گھنو، اتھے ہی میں ولاگ کیتے یار، ڈس ہارٹ نہ تھیا۔ ایہا وے میݙی زندگی دے مشکل ترین واقعے یار، اس توں وی وݙے وݙے مشکل ترین واقعے ݙٹھن، پر تہاݙا بھرا ڈس ہارٹ نہیں تھیا۔ ولاگنگ چھوڑی نہیں، بھاویں ہک بندہ ݙیہدا پئے، بھاویں 10 بندے ݙیہدے پئن، بھاویں لکھ بندہ ݙیہدا پئے، تہاݙا بھرا ولاگ کرے۔ پر اے ویڈیو تساں شیئر لازمی کرنی ہے یار، رجب بٹ تک تاں پہنچا ݙیو، اوندے تک تاں میݙی آواز پہنچا ݙیو۔ جیڑھا دوست رجب بٹ the اگر دوست ݙیہدا ٻیٹھے، اگر فین ݙیہدا ٻیٹھے، کہیں دوست کول رجب بٹ the number ہے، اوندے تے شیئر تاں کر ݙیو، اور فیس بک تے تساں لگاتار شیئر کر ݙیو، یوٹیوب تے وی شیئر کر ݙیو۔ اے ویڈیو رجب بٹ تک پہنچݨی چاہیدی ہے۔ میݙے چاہݨ والے جان دے ٹوٹیو، رجب بٹ تک اے ویڈیو لازمی تساں پہنچاوݨی ہے۔ انشاءاللہ تہاݙا میں شکر گزار رہساں، رجب بٹ تک اے ویڈیو ونڄݨی چاہیدی۔ گائز، آل سنگت، لو you to ہو گیا میری جان، اتنے اچھے اچھے کمنٹ کریندے وے۔ اللہ حافظ۔